حضرات النظار الكرام، عمتم مساء شحتم صباحا، مرحبا بكم في هذا النقل المباشر لمباراة المنتخب الوطني التأسيسي. من غير ما نطول عليكم أعزائي المشاهدين، مروا مباشرة لتشكيلة الفريقين. في حراسة المرمى إبراهيم القصاص، على اليمين كل من النهضة والمؤتمر من أجل الجمهورية، على اليسار القطب الديمقراطي الحداثي أفاق تونس وحزب الديمقراطي التقدمي، في الوسط قائمة دستورنا وحزب التكتل من أجل العمل والحريات، على دكة الاحتياط العريضة الشعبية ورئيسها الهاشمي الحامدي. يدير هذا اللقاء الحكم الأجنبي مصطفى بن جعفر. وهذه كورة جبالي مرزوقي باش يعمل، يرشحها لجبالي، جبالي راوغ يغطي عليه ديلو، ممتاز يا ديلو، جبالي يتوغل يخرج راس الحربة وجه لوجه راشد الغنوشي، والهدف الأول جميلة جدا. كم أنت كبير يا رأس الحربة، كيف سأكمل هذه المباراة؟ والله لو ضاع الصوت، والله لو بحت الأصوات، لا صوت يعلو فوق صوت التوصيل، جماهير راك آلاف وملايين. وشبيكم أحزانة وعيو وعي وعيو وعي، تحبوا شي وبحذانا وعيو وعي وعيو وعي، شجع في راجل تأسيسي حزب النهضة هانا جينا يا تونسي، الأغلبية راهي لينا في التأسيسي، واش بيكم تنبروا علينا يا قواشي، الشعب التونسي عينو فينا وفي الغنوشي. قالوا الغنوشي غسل ما عندك شي كرسي. هانا نعسو هانا وراكم، هانا قاعدين وعمرنا ما نجيو معاكم، ديما فايقين في بوشوش نحبو نراوكم، يوم مربوطين حد ما يسأل على حالكم، يوم السين يحبونا مربوطين، شجع في راجل معارضين. يحبونا مربوطين باللوبيا رانا تهرينا، رانا مفتخرين عام واثنين شوي علينا، مش متفاهمين نتكو تهزنا عينينا، يوم تهني حتى يتصب شهارينا، ماناش خارجين قالوا مش خارجين، اي على قلوبكم قاعدين. المظلوم والبطال قلش فيهم، ملمومين في الاعتصام، ش عندك فيهم، والخدام يقول زيدوني ريت بربي، والزوال قعد مضام بربي يزي. قالوا يا ويزي وراس خويا ما نقصد شي. الشعب التونسي راوي قاسي، ما تقولش مني من اللي يجروا على الكراسي، جد في راسي والمستثمر قطع بينا، مش مشكلتي والحكومة تمني فينا، اعطيني وقتي.